عاشق صادقی ز کشتن مگریز، مردار شود هر آن که او را نکشد. یارسان مسلک و ڕێباز و فەرهەنگێکە و درێژای مێژوو و تاریخی کورد لە ناوچەی خوارهەڵاتە ناوڕاست. هەر کەس وە شێوازێک و جاروبار ڕا قازانج و سیاسەتێک، جاروباریش ڕا داگیرکردنە جغرافیایەک سیاسی مەذهبی لە ناوچەی یارسانیەکان هاتنە و پەیڕەوەی لە ئی مەسلەکە و شوونکەفتیەی لە ئیسلام و تایبەتی مەذهبە شیعە ناوبردنە. مکریە نووسەر لەیبارەوە ئیوشێت کە یارسان لەتێگە لە وابەستەیە لە تەشەیۆ. سەفیزادە لەبارەی ئی ئاینە ئیوشێت لە سەدەی دۆی کوچی و لە سەردەسە بالوولە کوفی و یارەیلی لە تێکەڵێک لە ئاینەی لە زەردەشتی و مانەوی و مەسیحی و ئیسلام دامەزریاس. مینورسکیش یارسان و جیابی لە شیعە زانت کە دوجار بێسە یەی سیستەمە مەذهبیە جیاواز. نورعەلی ئەلاهیش ڕای جوورە ئەو کەسەی لەسەر. بەڵام ئەگەر لە ڕاستیا وردە و بوومنە و لە بنەما فکریەکانە ئی بەشە لە کۆمەلگا، ئەو کات دوێنێ من کە بنەما ئاینیەکانیان لەگەردە بنەمایی لە ئیسلام فرە جیاوازە و هیچ نزیکایەیەک لەگەردە ئیسلام نەیرێت. خاجەدین ڕیشەی ئی مەسلەکە و نادیار زاند و ئیشت لە کتاوەی لە قەدیمی لەبارەی ئەدیان ناوێک لەی دینە نەهاتیە. ئەلبەت نووسەرەیل و زانایل بایەس بزانن کە پەیڕەوەی لە ئی جومەشە ئەسرار خۆیان فاش نیەکەن و ئیە بێسە هووی ئیە کە کەسێک تاریخ سەرهەڵداینە ئی ئاینە نەزانێت. خواجای قرآن هی هی کاوه هی یارگاه و آمان او باغه جان دل دریای دفتر هی هی کاوه هی سف وەگشتی هەرچەند یارسانیەی باوەڕ و احترام و بڕێک لە کەسایەتیە لە ئیسلام دیرن، بەڵام ئەساس مەذهبە ئەوان پەیوەندی وە لە ئیسلامان نەیرت. و باوەڕ یارسانیەی مەسلەکەی لە ئی ئاینە هەر لە ڕوژە ئەزەلە و بوین داشتێ و ئاموزەیەی لە جوورە شاراوە و سر لە لای پێغەمبەرەیل و ئەولیا بیە و لە هەر دەورەیەک لە لای بڕێک یارەی ڕازدار دەستوەدەست بیە، هەتا سەرێ هەفتە کوچیکە سوڵتان سەحاک ئەو سەرەی لە جوورە قانون دەرهاوردێ و ئەبلاغی کردێسە یارەی لە نزیکە خۆی کە ئیە بێسە هووی ئەوە کە سوڵتان و دامەزرێنەرە ئی کیشە زانن. جان پرده و پرده او بله جان خواجای قرآن هی هی کاوه هی یارگاه و آمان او بله. سوڵتان سەحاک یارەی لێک داشتیە کە ئەوانە مامور بینە ئی مەسلەکە بڕەسننە نەسلەی لە دوای خۆیان. ئەوانە هەفتەن، هەفتەوانە، هەفت نەفەرە ئەهلە قەوەڵتاس، هەفت هەفتەوان، چلتەن، چلتەنان، هەفتا و دوو پیر،
99 پیر شاهو، 66 غلام کمربند 1001 غلام خواجه صفت، بیور 1000 غلام و بیون غلام. پیرویل ای آینه و دریجای تاریخ رسم و رسوم خویان لشونی لشاریای وجیه آوردنه. همیشه لدریجای ای تاریخ نزیک کاری لسیاسیش نونه. بلام لیماوه حاکمیل ظلم و زوری لفریگ و اذیت و آزار فریگ و سریان هاوردنه. بلام وقسی خویان لماوی که جمهوری اسلامی لإیران هاتیس سرکار و قدرت لإیران گردیس دست فشاریل و سر اوان فرترو بیو دو چوکیل و ناعدالتیل چنقاتو بیا. یارسان جیال یک آینی کوین و قدیمیه بلام ایران باعث جور فرهنگ و میراسی را کردواری تماشای بکیمن. چون هر لگرد میجو کردو سرکفتنیل و دابزینیل کردا اویش خوی ریکو خستیو لگرد درشم و شعار سر مگو توانستی تایس خوی لورایور توفانیلو رشوایلو هیرشیل دجمنیل کرد و یارسان حفظ بکیدو ای میراس و نسلیل امروجی برسنید. یارسان لبار جغرافیایی و پانتایی گو وربلاوی کمی کمتر لکردستان گورا راخوی داسور. پیرویل ای فرهنگ ناوند سرکیان حال کرماشان و دوروری. لکرن و دالاهو، سرپیل زهاو، قصر شیرین، گیلان و کفراور، هلیلان و هرسم، پل دختر، نوراوا، هرسین، کنگور و اسداوا، صحنه و کرماشان، گوران و کوزران، روانسر، همدان و رزن، زنجان و قزوین، میاندواو، رودهن و کلاردشت، درسیم و ارزنگان، موصل و کرکوک، هورامان و شارزور، خانقین، سعدیه، دوز و کفری، انتاکیه و لازقیه پیرویل ای مسلکه و ناویل یارسان، کاکایی، اهل حق و ناویل ترجیان. اگر بتوانیم یارسانیل دابش بکیم و ورتر تماشای بکیمن بین هفت خاندان که ای خاندانی بریتین شاه ابراهیمی، آلی قلندر، یادگاری، خاموشی، میر سوری، مصطفایی و حاجی باویسی یا بابو ایسا. که البته لدیوی سلطان صحاب چوار خاندان تر اضافه و بینه و ناویل زنوری، آتشبیگی، شاهیاسی و باواهیدری. باس ای برنامه لیره لسر یکی لکسایتی لسر و یکی لخاندانگان یعنی خاندان آلی قلندری که اویش کسی نیه بیرجگله شهید عشق و شیدای هنر یعنی سی خلیل آلی نجات. یکمین موم یا شم جیانی لسال 1336 هتاوی لشار صحنه داگیرسیا. داگیرسیاین ای موم سرطایق بی را سرهلداین گورانکاری گورا لمسلک و تایوتی لهنر یارسان. سی خلیل للای فریق لما مسائل موسیقی بهره گردو خوی لبوار تمیرو و تایوتی شارزا کرد. ما مسائل اکسوی سی امرالله شاه ابراهیمی، درویش خلیل و عابدین خادمی. سید خلیل آلی نژاد سال 1336 و استان کرمانشاه شهرستان صحنه و دارد بیا و تحصیلات خویشی تا مقطع دیپلم هر در استان کرمانشاه بیا و فکر همیش در دانشسرای تربیت معلم شرکت کردیشه. فکر کنم تربیت معلمی شرکت کرد. بعد از اون که در رشته موسیقی و دانشگاه هنرهای زیبای تهران لیسانس موفق و که لیسانس موسیقی بگیرد.
سال 1375 قشنگ به یادمه که ایشان موفق به لیسانس بگیره و حتی بخوام یک کتابی به نام اشرف المخلوقات به عنوان این موفقیت به عنوان هدیه تقدیم کردن. سال 1375 رشته موسیقی لیسانس کرد و 3-4 سالش به جامن همیشه خاطر او انقلاب فرهنگی که نام دانشگاه دانشجو باید کشت و دچار این مشکل جیلب دلکی در طلب مطلسنات اشوب شب بلبل بستان لقاتم جان بدن روح گروه تمیر جنیل صحنه دامزرینید و خوی بود ورپرسیان چوی دانشگاه هنریل زیبا لتهران و لورش تحصیلات خوی و کوتاهی رسنید. لتهرانش چند گروه تمیر جنی دامزرینید و للای ایکاریشه چندین کاست دولمنانه تکنوازی تمیره لکاریل خوی پیشکش و یاریلی که واقعا به ایره باید توجه کرد. سید خلیل و اگر بقیه هنرمندان چه چشته باعث بی که یا بتونی و این مدت کوتاه خوی بکشیده بان یا نام دل مردم جاواز که سید خلیل بیشتر را دل مردم اجنیا بیشتر مردمی بی یعنی اقواره که اهمیت نایا و او کارله و قول کنسرت و خوی کلن کردن یعنی زیاد اهمیت نیا بیشتر و نام مردم و ارام مردم اجنیا ولی خب و نام رشته موسیقی است جای هست که باید واقعا اگر آثاری دیری و باید بچو آثار دا بنی نمایش ارایه او افراده دیگه باید نظر بیان که کار در چه هده خب اویش داشت ایشون کنسرت زیادی داشت یا در جشنواره ده فجر بی که و قول یانه و گرد سید جلال محمدیان بی شرکت کرد که اون مردان خدا آهنگ مردان خدا با اسمی رتبه اول بارد در یارسان اوشه یاری 4 ششتن باوری بجا راستی پاکی نیستی ردا یعنی واقعا سید خلیل و این 4 جمله به طور کل عمل کرد راست بی درو و ذاتی نیست مطلقا درو نیست بی هیچی من 22 سال خدمت استاد عزیز بیمه یا بقول ایمه خوامیشی یارسان پیر بزرگ آوردیم من واقعا یک دفعه ایشان یک حتی مسئلت آمید درو پاکیش باور که آنچنان پاک بی که من خواهم بعضی موقع اصلا فکر کم ایشان در آیم عصر هرنیه و این روزگاری که امرو است و این نابسامانی که به نام اخلاق و اجتماع و خانواده و یا نه هست که او چشترگی مینیم یا اصلا مثل این که به نام این زمانه نیستیش که واقعا اصلا غرور نیاش هر کس در وجه سید خلیل بی او هنر او پنجه تمیر او همکد به قول هنر که به نام وجودی بی اتونه سرا نفع شخصی خوی استفاده بگه خوی بیشتر و یا بکیشه بانه ایشان بسیار خاکی بی نمونه گفتارش که بشه اگر هیچ سایه پذیرت ما سایه همون هیچ و رداباریش من کسی نیمه که واقعا همیت سلوهای خون قرار میده هیچ کس نیمه جو سید خلیل ردابار یعنی واقعا تحمل گشته کرد سید خلیل کسی بی که باور مذهبی داشت یارسانی بی ولی وگر تمام افکار وگر تمام شخصیت که باورل و فکرت متفاوت داشتن و رفیق بی وگر دوست بی و بیشتریش اوانه اتیانه را سید خلیل تو سید خلیل نه فرصتی نوشته یانه گشت میشه خب چه به اوانه گیشه دا سید خلیل خب اون تحمل یدی او تحمل تفکر دیگرانه او تحمل اندیشه دیگرانه باعث بی که خلق جذبه یا هیچ وقت ارا پول یا ارا مقام
کارک نکرد. حتی کنسرتری که شد و صورت رسمی اجرا یا او مبلغ بیشتر بود هر تحویل نبود و هدیه کرد یا یتیم خانه یا کاری دیگه خیریه مثلا ناخوشه دیگه احتیاج به پول داشتن. سید خلیل واقعا عمل کرد. هیچ وقت شعار نه. اصلا شعار نه. عمل کرد. عملش رو مثلا یارو هست داری قصه که شعاره ولی عمله ولی قبل از یک شعاره چی اران نتوی و تغییر میشه. بعدش واقعا بتمرد اگر سید خلیل نیاد شاید امروز جامعه یارستان و این رشد خودشناسی نرسید. حرکت سید خلیل، هنر سید خلیل، کار فرهنگی سید خلیل باعث بود که جامعه یارستان اصلا و خواه خبر بود. گم بید. حتی ما خواهم مقاله نوشتم به نام گم شدگان تاریخ یک رفیق علم فلانی علی فره واقعا این جامعه ضعیف کرده. هر واقعا نشسته. کسی یارستان نشناسه. خود یار به ما بزن خواهم سوالی کردم کرد نتونستم جواب سوالا کردم. ولی امروز و او حرکت و او جنبشی که فرهنگی که سید خلیل شروع کرد امروز هزاران سید خلیل است. و یانه گیشت مهمتر مخصوصا رای این ملت کرد تقویم کردی است. کردی سلطانی. یعنی من واقعا خواهم هیچ وقت باور نکردم که نزدیک به 10 سال شبانی تقویم کار کردی. یعنی تحقیق کردی. حالا ایما او موضوع در چوارچوب کده کاری نیم او بشه که به قول به نام یارستان را او جشن خواهان کاری و نه خب اویش هدفی که یعنی خب سرکار وقتی که قوانین راهنمایی رانندگی نزانی یا الفبا نزانی نتونی بخوانی بنویسی. تو وقتی که شیوه زبانه و چه زاروای قصه فگر فرهنگت آشنایی نوشید نتونی اگر چیزی باور مذهبی رو جا باری کرد. واقعا زحمت فرق قربان آیه کیشا و یک چیزی و نظر من مهمترین اثر هری تقویم کردی هایی سازی به نام تنتار تقریبا 3-4 سال پیش بدن ثبت کردیم. یه دینی تمیره یه دینی ستاره. یعنی یک سازه در قالب یک سازه ولی 2 سازه. یعنی اتونی هم ستاره گردی جنی هم تمیره گردی جنی. این شروع جزی بسید.
تک منامی برنامه توی را اولین بار اشاره دید که حق سیخلی زدن یارستان 80% باورکه دینکه فرهنگیه 20% اتونی باور سیخلی دیش تمام او کارده فرهنگی یا کلامه دیگه چوارچوه جمخانه در خونه رویانه حماسی نیمه یا نه خروش اینه مردم حالی خب وقتی که این کارده و مردم با قول شورون و دستگاه حکومتیش واقعا احساس خطر کن یک روز سیخلی دی اصلا با قول جا کفتی به نام مردم دی اتواس نه هر جای که آگر بی اسوزان است خب یه باعث بود که با قول بچی که جیر زردین و بتوان محدودی بود سیخلی هیچ وقت علاقه و روی کیف میده خوی نشده ها سیخلی تابیده بود این دقیقاً این چیز که موشون خود مردم سنه بشت الان هستی این موضوع فرق است یک مراسم فاتحه بیه نام سنه که سیخلی بیه و قول نام او مراسم مردم یارستان سوق یا که فاتحه یاری بوشه یارستان خود فاتحه بیه بس اگر الله راه بودن و جوابم زبان کلی بودن و فاتح خاتم بشه این دانشی فاتحه دانش باید جیاب هر او روزگی این سخنرانیه که ایواره حدود ساعت 5-6 بیاییم از خبر دارم سیخلی داره اطلاعات بیارست ایمیش بگرد رفیقی ترکمان جایز نیست پشتی دوربین نام داره به وسیله رابطه شخصی بی تلاشی کردیم من چند نفری که صبح در حدود ساعت 7-8 صبح ولی کردیم وقتی شنفتیم که ولی کردیم چیم سر بیامیده که جریان شدیم در زنگ دردم که درگاه ها درکه واس کرد اول پرسی کردیم دیگر یکی ماشین کردیم گفتم آقا حال چجور بود حالم چجوری بود بگیان خواهد بیاشم اقواره کدم دانسته دیواسته که چنپل دیشی جو پیه بود تمام دستم خوش کرد دست کرده گیفانی یه چنین میده را ورده دیشی دیشی موسر میکنه خطا و گناه شد که تعبیده کرده گیشتیش علت زمینه ای تعبیده او چاپین تقویم کردیه کبی که عوامل و قول ناسازگاری به نام مردم یارستان اما عامی و سیدی که باعث بین این برگه هست که چند نفری که امضا کردن که ایشان تعبید بیسته تیرا سیخلیل تا زمانی که نام ایران بی چند باری تیریش یادی و قول قوخپسکی نیده سیخلی که سیاسی نیده بشیم طرفدار فلان حزبی و هیچ گر هیچ سازمانی گر هیچ حزبی هیچ ارتباطی نداشت و فقط یک نفر مردمی بی هنرمندی که میدی بی کرد دوستی داشت فارس دوستی داشت ترک دوستی داشت عرب دوستی داشت بلیش دوستی داشت کش دوستی داشت هنرمندی که میدی بی یعنی واقعا دی یا نه ناتونیم نام ایران زد چون هر زمانی که نام ایران سیخلی تنیانه حتی خوی قصه اوه تامه تک نخن ناتونیم بکشنن وقتی تک کفتم اکشن که هاتن دستیسه چنین دعوتی کردن کشور سوئد چه بالا سوئد ارا 6 ماه حتی خب پاسپورت چیش مشکل داشتی یا نه حتی کراکی شگردی به اونه چی درست یعنی سوال ایمه داریم صبح حداقل نسل آینده و قول ایمه نشیمه جار سوال آونه و دستیسه یه بردن که واقعا تکیش کرد و علاوه به نام ایران حداقلش چه نفر 50 نفر هیچیش اینه 10-15 نفر و رفیقی که واقعا مخلصانه دوستی داشتن حاضر سری گیان بین دوروری بی
و چند بارش نام ایران و چندشون تعدید کردیم. حتی یک باری ما خواهم تهران بیم که زنگ دادم با فلان جا بدون یک قصه که ایشان کفتر چند نفر گایده چین و شونه. اما امروز دیدیم و قول تا الانش کسی دی صحبت نکرده. خیلی بردن آورده و دعوتی کردن و شهید بیا خود. ارا شهید بیا. نباید پرسیاره بگه ارا خیلی شهید بیا. حزبی نیو. سیاسی نیو. مال مردم نخوردی. تجاوز و حق کسی نکرد. خو ارا کشتی. بانو تابوتکی وصیت نامه هست. دقیقاً 1.5 سال قبل از یک شهید بو این وصیت نامه نیسویه. پس ایشان خبر داشتی اکشنه. حتی قاتل علیشی شناسایی کردی. در مرحله اولی نیسویه دقیقاً یه سبزوان فارسیش میگه قاتل یا قاتلین هم را میبخشم. هیچ کس حق نیری تعرض به وعوانه بگه. خب پس ایشان از آنی قاتلی کی بیه؟ قاتل خیلی راحت هاته و گردی برخورد کرده و حالت بنیش کرده و کی بیه؟ و چه منبع و قولی یا درس گردی و واداری کردن و حاتیه که حتی یا خوش خبر داشته و مدت 1.5 سال این قاتل و گردی بیه. هوشنگ جاوید چنی رنگین وتیه که اگر در فدیک پیا بکردیاد لکوچک دیاد حتی قفل کوینه بشکنید و اقره لگرد زخمگی دیاد لزام دلی حتی چاره را درمان پیا بکه. دواره یوشید من نیزانم چه کسی توانست لگرد چویل و بنورد مردن پیایی که لگرد هر کام لپنجیلی بوی چواری و امید پاشیاد و لگرد هر کام لچریکیلی سر بهشت شیو کردیاد. بعد از یکتی واقعا و اگر سه خلیل آشنا بینیم و اگر این جریان آشنا بینیم نهاتی منو کلام آوردیم کلام خوریم و سرمان چنام کلام او موقع تشخیص دیم من حرکت سه خلیل چه که و چه تفاوتی داره و اگر برگرد
قدیم اوتی مثلا سوال که کردی و فلان پیر اوتی سوال جواب بیا قصه نکرد سره برا اگر سره خو اگر ای دینه هر سره ارا چه آورده نسی مگر دین ارا کوملگاه ناتیه مگر ارا مردم ناتیه مگر ناتیه زندگی مردم صفا بیه جلا بهتره مردم قشنگتر زندگی بکن خوبتر و قشنگتر یک ترکی دوست داشتون خو اگر سر ارا چه آورده سی خو ارا سر بیشتاته ولی نه سید خلیل دیانه ای و قول ای دیواره چکان و سری الانش یک گله و رخنه که به سید خلیل اگره نوشن تمیره بردهش پشت تلویزیون بخو تمیره باید بوی پشت تلویزیون باید کورا بجنی دور چوار دیوار بکشی پرده بکشی تاریکی بجنی خو اگر اینجور بخو نه آیلمه تمیره یاد اگری نه آیل سرگار تمیره یاد اگری نه او ولاتی که به نام زندگیه که اصلا ببینه چو خرمانی که هست توی کرمیتی بویت لای خرمانگاه آگر اگری کرمیتگه بیچگه ولی خرمانگاه کلمه آگر کرمیتگه بیچگه آگر خرمانگاه کلمه سید خلیل او حد رسید کوملگاه دی داشت به قول و هر شیوه مثلا یک له آثاره دیگه آخرین کاره دی بیا که او سرود ملیه سکه و نام پارکی و سرود خوانید نازنم تمشای کلی دانه کلیپی نمید که وقتی که اخوانیده آیم اصلا احساس که گفتارکه اگر عملیتی که یعنی دری گیان فدا آده سید خلیل دی او حالت گو بیا نیزک بیو او هدف او جریانه ولی خوب خوشبختانه نه تنیا وگر کشانه نکرمیده که خرمانه که آگر نگه بلکه بلیزهشی بیشتر مردم تنید خیلی کسل اصلا بعد از شهید مین سید خلیل حاتم وگر آثاره دی وگر دی بیشتری خودی من هم سنه بیم برخورد داشتیم هر سال سالگرد رای گلیم و اگر نیش الان وگر سریقل متفاوت حتی آیمال سکولار آیمالی که اصلا باور مذهبی نیده کسایی که اعلی هنرن یه بیگه حاتم ولی خوشبختانه یا نتونستن او هدفیان برسن یعنی کشتنکه بیشتر تاثیر داشت تا به من فکر کنم سزاوار سید خلیل شاید بوده و این شیوه ماندگار بگیم جاوید وشید بەڵام ئیە باوەڕ کردمە کە سەی خەلیل لە دەیشتەڵانی خاموش ئارامدا نەنیشتیە و دوارە چریکەی تازەیەکی بەرزەو بوودن هەتا لە لی یای بگرن. بەڵام ناهەزەی لە گوڕانکاری توانای تەحەمموڵە ئەو نیاشتن و پیلانەی لە خۆیان لە گەردە مومە 44می
لە دوور وڵاتیش تەحملی نەکردن و فەرە لە دووسەیلی خاستر زانستیان کە ئەو ئاوشق شەیدا سنوورەی نوای فکری نیەگرن و لە هەر شوونێک لە دنیا بودن ڕێ ڕاڕەسانە پەیامی لە خۆی و یارەیلی پیاکێت. هەروەی هووە بی کە لە سوئد و لە ڕیە ئامڵەی لە خۆیان دەست چەپەلیان ڕەسانە نەپی و مومە دوایینی خاموش کردن. غافل لە یەکە ئەو مومەدی خاموشی نەیرد و هەتا ڕۆشنەوە مینێت. سەی خەلیل ماوەی فەرەیگە کە لە لای تەمورەگەد و تەنتارەگەد لەولاوە کوانگێک ئاگر داگیرسیاس بەڵام یەکێک لەولاترە و ئوشێت گوڵ نەخوێن ئەوە ئاگر نییە بزگ و خەنەی خوارە